بسم الله بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين. أوريت زفطرت معرف 43 إتي تيميت كا أبتا هاجر برتعه كونه دما إتي كاب جبسي زمت أو أخلي بليعم مسودو أبوم تملسكم حيدة أخلي شموت النابلم يهودا كا إتي سواي أحميمو حوكم مساخاتكم انت زيلو قصي أي تريون يخم بلنا نحونا مسانات سدو انتخوانكا وردنا أخلي كنشمت الكائنة زي تسدو انتخوانكا قنا إتي سواي حوكم مساخاتكم انت زيلو قصي أي تريون يخم إلونا أيمو أين وردنا بلو إسرائيل كا سلمنتاي نتي سواي كنا حدا حو ألونا إلكم بمنقاركم أكفأكم اللي بلا نساتهم دما أتي سواي بزعبانان بزعبا ولدنان أباهم جنادو بيوتو ألو أبوهم جنادو بيوتو ألو كالحوك ألكم دو إلو أتبئو حتتنا نحنا كمتي زرباو نقرنايو نحوكم أوردوو كم زبلنا دو فليتنا نيرنا بالو يهودا دما نبو إسرائيل نحنان نسخان هتاناتن كنبر مبر كين موت تنسينا كن كيدسي نزي من سيمساي سددو أنا وحاسو كاب إيدي دليو نبخا أمتئي أو كدمي خادو انت زيبالكو بخل زمن نأخا حاتيات كمز جبركو أخون كساب حدي انت زي ندنقس أرى كالأي إوان أقوى تملسنا محلونا نيرنا بلو شعو أبو إسرائيل إزي انت دا خوينوس كمزي جبرو كاب فرزا مدريد أتصبقو أب عيبتهم وسدو نتي سواي زخون جز أبرخت حيدت كمم حيدت معار شتون كربن كعكعن لوزن تمالولو جنزب دما كعبت جركم أب إيدكم وسدو أتي أف عيبتهم تملسة جنزبكا منال واشناي جيجا كيخون بإيدكم ملسوو نحاكم ون سدوو تنسيخم كا نابتي سواي تملسو نتي حد حاكم نبينيامن مساقاتكم منتي كسدوم اتي خلو زكئل عملخاو كدمي اتي سواي محرات يهابكم أنا ولود انت سأنكو ولود اسأن بلم اتهم سب دما نزي جيت أبرخت زي وسدو عزفي جنزو كا أب إيدوم نبنيامن ون حيزوم تنسو ناو قبسي وردوم دما أكدمي يوسف دو بلو يوسف كا نبنيام مستاتوم مسرعيو نعزاز بيتو أزوم سوات زياتهم كتري مساح كمسحو يومو نزوم سواتنا بيتي آتوام حرود حريد كون أدالو بلو أتي سواي دما كمتي يوسف زبلو جبر أتي سواي كا نتوم سواتنا بيت يوسف أتووم እቶም ሰባት ድማ ናብ ቤት ዮሴፍ ስለዘእተዎም ፈርሑ ብዛዕባ እቲ ቤታ ቀዳመይቲ ግዜ ኣብ ዓያብትና እተመልሰ ገንዘብ እዩ ንኣና ናብዚ ዘእተወና ጎዩ ሓደጋ ከወድቀና እሞ ባሮት ክንከውን ንኣናን ንእዱግናን ክወስድ እዩ ከኣበሉ ናብቲ ሰብኣይ ኣዛዝ ቤት ዮሴፍ ቀሪቦም ድማ ኣብ ደገ ቤት ምስኡ ተዛረቡ በል ጎይታይ بقدماي إخلي كنشمت وردنا نمرنا كونه كا أب محدري مسبت احنا عيابتنا كفتنا نوك جنزب نفسي وكف كم ميزانو أف عيابتو نبرة أب إدنا كأمل يسنايو ألنا إتي جنزب دما ناب عيابتنا من كم زأتو أين فلتن كالق جنزب ون مشمت إخلي زخون أب إدنا أمتنا ألنا بلو نسو دما أجخم يتفرحو أب عيابتكم مزجب ذهبكم أملاخكم أملاخ أبوكم نيو جنزوكم سي أتيون إيو بلا نسمعون كان نباتاتهم أمتعو إتي سواينتهم سبات ناب بيت يوسف أتيو أغارهم كحتصبو ماي هابهم نأدوكم دما دورقو هابن أعود كم زمسحو سميعهم نبر أمه يوسف كتري كسع زمتء نتيجة بركات أدالوه يوسف نبيت مسمتء اتي أب إيدوم زلو جت بركات نبيت أمسولو
ኣብ ምድሪ ተደፊኦም ከዓ ሰገድሉ። ንሱ ድማ ብዛዕባ ጥዕንኦም ሓቲቶም። እቲ ብዛዕባኡ እተዛረብኩምኒ ኣረጊት ኣቦኹም ከ ደሓን ዶ ኣሎ? ገና ዶ ብሂወቱ ኣሎ? ከኣበሎም። ንሳቶም ድማ ኣቦና ጊልያኻ ደሓን እዩ ብሂወቱ ኣሎ በሉ ድንን ኢሎም ድማ ሰገድሉ። ዓይኒ ቋሕ ኣቢሉ ንቢንያም ሓው ወዲ ኣዲኡ ርእዩ ድማ እዝስ እቲ ብዛዕባኡ ተዛረብኩምኒ ንእሽቶ ሓውኩም ድዩ በለ። ወደይ እግዚኣብሔር ሞገስ ይሃብካ ከኣበሎም። ዮሴፍ ድማ ብዛዕባ ሓዉ ኣምዕቱ ትኹስኩስ ኢልዎ ተሃወኸ። ዝበኽየሉ ስፍራ ደልዩ ናብ ሕልፍኒኡ ኣተወ። ገጹ ተሓፂቡ ወፀ፣ ልቡ ቀጥ ኣቢሉ ከዓ እንጌራ ኣቕርቡ በለ። ሽዑ ንኡኡ ንበይኑ ንኣታቶም ድማ ንበይኖም ነቶም ምስኡ ዝበልዑ ግብፃውያን ከዓ ንበይኖም ኣቕረብሎም። ንግብፃውያን ምስ ዕብራውያን እንጌራ ምብላዕ ነውሪ እዩ እሞ ስለዚ ግብፃውያን ምስኦም ክበልዑ ኣይኽእሉን እዮም። እቲ በኹሪ ከም ብኹርናኡ እቲ ንእሽቶ ከዓ ከም ምንኣሱ ኣብ ቅድሚኡ ተቐመጡ። እቶም ሰባት ድማ ነንሕድሕዶም ተደነቑ። ካብቲ ኣብ ቅድሚኡ ዝነበረ መብልዕ ከዓ ግዲኦም ኣቕረበሎም። ንቢንያም ድማ ሓለፋ ግደ ኩሎም 5 ኢድ ኣቕረበሉ። ሰትዮም ድማ ምስኡ ተሓጐሱ። ምዕራፍ 44 ንኣዛዚ ቤቱ ድማ ንዓያብቲ እዞም ሰባት ክወስድዎ ከም ዝኽእሉ ጌርካ እኽሊ ምልኣሎም። ገንዘብ ነፍሲ ወከፍ ድማ ኣብ ኣፍ ዓያብቱ ኣንብር። ነታ ፀዋኤ ድማ እታ ፀዋእ ብሩር ምስቲ ገንዘብ እኽሉ ጌርካ ናብ ኣፍ ዓይበት እቲ ንእሽቶ ግበራ ኢሉ ኣዘዞ። ከምቲ ዮሴፍ ዝበሎ ቃል ከዓ ገበረ። ንጎ ምስ በርሀ ነቶም ሰባት ምስ ኣእድጎም ይኺዱ ሕደግዎም። ንሳቶም ካብ ከተማ ወፂኦም ገና ከይረሓቑ ዮሴፍ ንኣዛዚ ቤቱ በሎም፣ ተንስእ ደድሕሪ እዞም ሰባት ሰዓብ እሞ ምስ ኣርከብካዮም ከመይ ኣብ ክንዲ ጽቡቕ ክፉእ ፈደኹም። እታ ጐይታይ ዝሰትየላን ብኣኣ ድማ ምስጢር ዝፈልጠላን ፀዋእ እዚኣ ዶ ኣይኮነትን? እዚ ምግባርኩም ክፉእ ጌርኩም በሎም። ንሱ ከዓ ኣርከቦም። እዚ ነገር እዚ ድማ ተዛረቦም። ንሳቶም ከዓ ጐይታይ ስለምንታይ ከምዚ ኢልካ ትዛረብ? ከምዚ ዝበለ ነገር ምግባርሲ ካብ ገላውኻ የርሕቆ። እቲ ኣብ ኣፍ ዓያብትና ዝረኸብናዮ ገንዘብ እኳ እንሆ ካብ ምድሪ ከነኣን መሊስናልካ። ካብ ቤት ጐይታኻ ግዳ ከመይ ጌርና ብሩር ኮነ ወይ ወርቂ ክንሰርቕ? ካብ ገላውኻ እቲ እተረኸበቶ ይሙት፣ ንሕና ከዓ ባሮት ጐይታ ንኾን በልዎ። ንሱ ከዓ ሕጂ ከም ዝበልኩሞ ይኹን፣ እቲ እተረኸበቶ ንሱ ባርያይ ይኹን፣ ንስኻትኩም ግና ንጹሃት ኢኹም በለ። ቀልጢፎም ከዓ ነፍሲ ወከፍ ዓይበቶም ናብ ምድሪ ኣውረዱ። ነፍሲ ወከፍ ድማ ዓይበቱ ከፈተ። ንሱ ከዓ በቲ ዓብይ ጀሚሩ በቲ ንእሽተይ ክሳዕ ዝውድእ ጎርጎሮም። እታ ፀዋእ ድማ ኣብ ዓይበት ቢንያም ተረኸበት። ሽዑ ክዳውንቶም ቀደዱ። ነፍሲ ወከፍ ኣድጉ ጽዒኑ ድማ ናብ ከተማ ተመለሱ። ይሁዳን ኣሕዋቱን ከዓ ናብ ቤት ዮሴፍ ኣተው። ንሱ ገና ኣብኣ ነበረ። ኣብ ቅድሚኡ ድማ ናብ ምድሪ ተደፍኡ። ዮሴፍ ከዓ እዚ ዝገበርኩምዎ እንታይ ግብሩ እዩ? ከማይ ዝበለ ሰብ ፈላጢ ከም ዝኾነስ ኣይትፈልጡን ዶ በሎም። ይሁዳ ድማ ንጎይታይ እሞ እንታይ ክንብል ኢና? እንታይስ ክንዛረብ? ከመይ ጌርናኸ ርእስና ክነጽድቕ? ኣምላኽ በደል ባሮትካ ረኸበ። ኔና ንሕናን እቲ ኣብ ኢዱ ፀዋእ እተረኸበቶን ባሮት ጐይታይ ኢና በለ። ስግና ከምዚ ዝበለ ምግባርሲ ካባይ ይርሓቕ። እቲ ኣብ ኢዱ ፀዋእ እተረኸበቶ ሰብኣይ ንሱ ባርያይ ይኹን፣ ንስኻትኩም ግና ናብ ኣቦኹም ብሰላም ደይቡ በለ። ሽዑ ይሁዳ ናብኡ ቀሪቡ በለ፣ በል ጐይታይ ጊልያኻ ሓንቲ ቓል ኣብ እዝኒ ጐይታይ ክዛረብ እልምነካ ኣለኹ። ንስኻ ከም ፈርዖን ኢኻ እሞ ኩራኻ ኣብ ጊልያኻ ኣይንደድ። ጐይታይ ንገላኡ ኣቦ ወይ ሓውከ ኣለኩም ዶ ኢሉ ሓተቶም።
نحنا كأ نقولتاي أرجيت أبو ألونا أب إرجنا أوز ولدون نشتو قلعة دم حو كأ مويتو إذا دم كاب دكي أديو بيو تعرفو أبو كأ يفتو أيو بلناكا شعو نسخا نقلوخا عيني كريو ناوي أو ردوو بلناكا نحنا دما نقويتاي إتي ودي أبو كحادقو أي كإلن نبو انت حادقوس أبو كموت بلنايو نقلوخا دما إتي نشتو حاوكم مساخاتكم انت زي ورده دقيم قلت أي تريونن يخم بالكانا كوانا نحنا نابجلياخا أبوي مسديبنا دربا قويتاي نقرنا يوم أبونا دما تملسكم بحيدة إقلي شموتنا بلا نحنا كأكن ورد أي نخيلن زين اشتحونا مسانا انت زيلو قز اتي سوأي اتي كنرئي أي نخيلنيا مو زين اشتحونا مسانا انت اللوجنا نورد بلنا أبوي قلي خادمة سبيتي كل تودي كم زولدت اللي نسخاتكم تفلطيكم اتي حدا كاباي وزة أنا كأ بحق تبليعو إيو بلكو كسا حج دما أير أخوان نزي كأ كدمي انت وسدكمو مو دينجت انت رخبو نشبتي بقهي ناب شؤل كتوردو يخم بلنا حجي كأ أنا ناب أبوي قليخا انت متأخمو ازي ودي مسانا انت زيلو نفسو مس نفسي ودو سلق تطابقت كهون دمايو ازي ودي كم زيلو انت رأيه كموتيو قلاو خاكا نشبت أبونا قليخا بقهي ناب شؤل يوردو قليخا نزي ودي أب قدمي أبوي نابخا انت زي مسأخوو بكل زمن نبوي حتيات كم زقبركو أخون إلو تواحسوو إيو حجي دما قليخا أب كندزي ودي نقويتاي باريخا كوينو كغمت إلمنك ألخو إزي وديكا مس أحواتي ديب إزي ودي مساي كاب زي هلوس كما إلى ناب أبوي كريب إتي نبوي زرخبو كفوسي أير أيني معرف 45 شعو يوسيف أب قدمتهم مسؤو دو إلهم زنبرو كلهم لبو كهد أي كألنمو عو إلو كلهم سب كاب قدمي أو صولي بلا أتي نحواتو كلا اليوم كلو مس يوسيف قال سب أقوى أي نمرن قالوا عواب بلو دمه بخيه قلت أويان قال سمعو بيت فرعون سمعه يوسيف دما نحواتو أنا يوسيفية أبويك كسع حجرو بهوتو قالو بلم حواتو دما أب قدمون سنبدو أمو كملسلو أي كالون يوسيف كعا نحواتو بتخم نابا يقربون بلم قربو دما بلكا أنا ناب قبس إذ شتكمني يوسيف حاوكمية أملاخ إيو هيوت نمدحان كقدمخم زلأخ نمو حج دما ناب سلازي شتكمني أي تقهايو أي تجنقو أبزا مدري تميت كابز خون حجي خلت عمت كوينو زي حراسن زي عصادن دما جنا 5 عمت ألوا أملاخ جنا أب مدري ترف مأنتي كتفوكم بعافي مدحان دما هيوتكم كتدحن كقدمخم لأخني حجي كأ أملاخ ينبر نسخاتكم أيكونكمن نابزي زلأخكمني نسو نفرقون أبوون ويتا كلا بيتون قس أخلها جر جبسن جبرني قلتفكم ناب أبوي ديبومو بلو يوسف ودخا كم زيبل أملخ قبل علي كلا جبسي ويتا جبرني ناوي ورد أيت دونجي نسخان دك خان أباجي خان أحخان زلكا كلون أب قرباي كتكون أب مدري قوشين كتكمت إخا جانا 5 عمت ميت تريفو قالو أمو نسخان بيت كان كله زلكان منتي كيتشجرو أبو كحليل كاية عفيت زاربكم كم زلا كا إنه عندكم عين حاوي بنيامن يرئي اللوا إتي كله كبرتي أب جبسين إتي زرأخمو كلن نبوي نجرو نبوي كا قلتفكم نابزي أوردو أب كساد حاو بنيام وديو كا بخيا بنيام دما أكسادو بخيا نقول لهم حواتك ناب خيا سعمم
ድሕሪ ድማ ኣሕዋቱ ምስኡ ተዛረቡ። ኣብ ቤት ፈርዖን ከዓ ኣሕዋት ዮሴፍ መፂኦም ዝብል ወረ ተሰምዐ። እዚ እውን ፈርዖንን ንገላኡን ባህ ኣበሎም። ፈርዖን ድማ ንዮሴፍ በሎ ንኣሕዋትካ ከምዚ ግበር በሎም፣ እንስሳኹምን ፅዒንኩም ኪዱ ናብ ምድሪ ከነኣን ከዓ እተዉ፣ ኣቦኹምን ስድራ ቤትኩምን ሒዝኩም ድማ ናባይ ምፁ፣ ካብ ምድሪ ግብፂ ከዓ እቲ ዝበለፀ ክህበኩም እየ፣ ስብሒ እዛ ምድሪ እውን ክትበልዑ ኢኹም። እዚ ክትገብሩ እእዝዘካ ኣለኹ። ንህፃናትኩምን ንንእስትኹምን ሰረገላታት ካብ ምድሪ ግብፂ ውሰዱ እሞ ነቦኹም ድማ ሒዝኩምዎ ምፁ። እቲ ኣብ ምድሪ ግብፂ ዘሎ ዘዝበለፀ ኩሉ ንኣኻትኩም እዩ እሞ ኣቑሑኹም ርኢኹም ኣይትጓሃዩ። ደቂ እስራኤል ከዓ ከምኡ ገበሩ። ዮሴፍ ድማ ከምቲ ትእዛዝ ፈርዖን ሰረገላታት ሃቦም፣ ንመገዲ ከዓ ስንቂ ሃቦም፣ ንነፍሲ ወከፎም ኩሎም ድማ ዝለዋወጥ ክዳውንቲ ሃቦም። ንብንያም ግና 300 ሲቃል ብሩርን 5 ዝለዋወጥ ክዳንን ሃቦ። ነብኡ ድማ ካብ ናይ ዝፀበቐ ነገር ግብፂ ፅዕነት 10 ኣድጊ ነብኡ ንመገዲ ዝኾኖ ከዓ እኽልን እንጌራን ካልእ ብልዕን ፅዕነትን 10 ኣንስቲ ኣድጊ ከምዚ ገይሩ ሰደደሉ። ንኣሕዋቱ ድማ ኣብ መንገዲ ኣይትበኣሱ ኢሉ ሰደዶም። ከዱ ከዓ ካብ ግብፂ ደይቦም ከዓ ናብ ኣቦኦም ያዕቆብ ናብ ምድሪ ከነኣን መፁ። ዮሴፍ ገና ብሂወቱ ኣሎ። ንኹሉ ሃገር ግብፂ ዝገዝእ ዘሎ እውን ንሱ እዩ ኢሎም ድማ ነገርዎ። ንሱ ግና ኣይኣመኖምን እሞ ልቡ ደንፀወ። እቲ ዮሴፍ ዝበሎም ኩሉ ዘረባ ድማ ነገርዎ። እቲ ክመፀሉ ኢሉ ዮሴፍ ዝሰደዶ ሰረገላታት ምስ ረኣየ ከዓ መንፈስ ኣቦኦም ያዕቆብ ተሓደሰ። እስራኤል ድማ ወደይ ዮሴፍስ ገና ብሂወት ኣሎ ደጊም ይኣኽለኒ ከይሞትኩ ደኣ ከይደ ክሪኦ በለ። ስለ ቃላቱ ናይ ቃላቱ በዓል ቤት እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ዝወደቐ ዝነጥበ ኣፈ ቅዱሳን ይተኣረመለይ። ወስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።